جماهير الاردن غلطوا وهانوا العراق والمنتخب العراقي. قبل كل شيء يا جماعة الخير اتركوا الفتنة، الفتنة اشد من القتل. ثاني شيء المنتخب العراقي والمنتخب الاردني يا اخوان، الكل يعرف انه العراق انظلم بالتحكيم، واتمنى اني تنعاد المباراة. وما هو سبب خسارة فريق العراق هو الحكم الايراني. وليش الحكم الايراني بيكره العراق؟ كلكم تعرفوا بهذا الشيء. واتكلم امام الاردن والشعب الاردني والفريق الاردن انه والله العظيم اذا ما كانش تم طرد ايمن من داخل ارضية الملعب والبطاقه الحمراء، اني كانت احتمال 100% اني تتغير مجرى المباراة وبايفوزون العراق، والكل يعرف بهذا الشيء. العراق متصدره ولها نقاط ترفع الراس. مع احترامي وتقديري لاهل الاردن، انا مشجع للعراق واحب العراق ونزلت قصيدة على العراق، ولكن الشيء الذي بيصير بالتواصل الاجتماعي والله اني اكبر مهزله، والله انه عيب بحقكم وبحق العراق. ما هو سابر يا جماعة الخير، انتم اخوان، الشعب العراقي والشعب الاردني اخوان، والصفحات الكبيرة اللي بتنزل الصور وهذا والله ما غير تزرع بينكم الفتنة، فاتمنى انكم توقفوا هذه الفتنة.